ماشاءاللہ۔ اے فوج کوئی نہیں کھڑی ہے، اے ݙیکھ اوئے۔ اے فوج جیڑھی کھڑی ہے سی نا، اے فوج، اے آخری فوج ہے۔ ایں توں بعد بھائی کائنی آوݨی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھسو سئیں دوستاں کوں۔ جی ہاں۔ ماشاءاللہ سئیں، بہت خوبصورت مسجد ہے، الحمدللہ۔ اے سپیکر تھی ڳیا، مائیک تھی ڳیا۔ جی، بالکل سئیں۔ اے جیڑھے نا بھائی جاوید تھی ڳئے، انہیں تقریباً اڄ توں 8، 10 سال، 12 سال پہلے بی سی چوک دے نال اتھیں ہک کوئی ہسپتال ہے، اتھیں ڈاکٹر ہن، انہیں کوں ریکویسٹ کر کے اے سپیکر، مائیک، اے مشین، پورا سسٹم جیویں ہوندے، اچھا۔ اے انہیں گھنا ݙتا ہا۔ اے ملتان دے ہن؟ ملتان دے کوئی ڈاکٹر ہن۔ ماشاءاللہ، اے ہݨ اے جہاں دا چلدا پئے۔ جی، ماشاءاللہ، او ساݙی ویڈیو ݙیہدے پئے ہوسن، انہاں دا شکریہ ادا کریندے۔ اللہ پاک انہیں کوں قیامت تک انہیں دا جیڑھا ہے ثواب ہے جاری رکھے۔ آمین، اللہ پاک انہیں کوں توفیق ݙیوے، زیادہ توفیق ݙیوے۔ ماشاءاللہ سئیں، انہاں نے گھنا کے ݙتے، ہݨ تک وی ماشاءاللہ الحمدللہ۔ تقریباً غالباً 10 سال مکمل تھی ڳئے ہوسن۔ ماشاءاللہ سئیں، انہاں دے حق وچ الحمدللہ نیکی لکھیندی پئی ہے، جی ہاں، الحمدللہ۔ ثواب دا کم ہے۔ اے پکھا وی میرے خیال ہے ہݨے گھن ݙتا، ایندا میرے کوں پورا پتہ کائنی، تقریباً ہݨے گھدا ہے۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ تے اے قالین تھی ڳیا ہے ہݨ 2 مہینے، 3 مہینے پہلے۔ جی۔ اے جیڑھے نے ہک ڈیرے دی کوئی این جی او ہے، ڈیرے دے بندے نے، انہیں کوں سپورٹ کوئی سعودی عرب توں کوئی کریندا پئے۔ جی۔ جی، انہیں دی کہ ماشاءاللہ انہاں نے بڑی ہمت کیتی، الحمدللہ۔ اللہ دے گھر نال انہاں نے محبت کیتی ہے، انشاءاللہ اساں وی کریسوں، ضرور کریسوں، جے ساݙے کولوں جیڑھی توفیق تھیسی، تاں انہاں دا شکریہ ادا کریندے ہیں۔ تاں تساں ساݙے نال نال رہسو، انشاءاللہ اچھے اچھے ویڈیو تہاکوں بھیجیسوں۔ تے نماز دا میرا خیال ہے ٹائم ہے، اذان the time تھی ڳئے۔ اچھا، نہیں، اے دروازہ آیا لاتھے، اے واش روم واسطے آیا لاتھے؟ جی، اے باہر واش روم بݨوایا سے، تے انہاں دا واش روم دا دروازہ ہے۔ اچھا، واش روم دی ویڈیو ݙکھینوں۔ جی، ݙکھیندے سے۔ جی۔ اے اذان the time ہے، ماشاءاللہ جوان اذان ݙیندا پئے۔ ٻیا فوجی ہک ٻیا آ ڳئے ماشاءاللہ نماز پڑھݨ۔ جی آ ڳیا۔ اے کیا ہے شہزاد بھائی ݙے اندروں؟ اے موٹر؟ وچ موٹر ہے۔ جی۔ اس واسطے دیہاتی ماحول دے وچ اے چیزاں لازم ہوندین، کیونکہ بس اتنا کرو، کیویں آکھو کہ کوئی ایہہ جے ٻال چھوہر چھٹکر ہوندن جیڑھے کسے نال موٹر لہا ویندن، او اے نہیں آہدے کہ اللہ دی گھر دی چیز ہے تے ایکوں لہاوݨا مناسب کائنی۔ بس ایں طرح دے کوئی ہوندن جیڑھے مقصد ہے کہ ٻال چھوہر چھٹکر ہوندن۔ ایندے وچ ایں ہک نکے جے کمرے دے وچ اے موٹر۔ موٹر ہے۔ ایݙوں اے ماشاءاللہ ٹوٹیاں ہن۔ اے ٹوٹے لڳے ہن، ماشاءاللہ۔ نالی آندی پئی ہے اتھاں، اے کسی دو ویندی پئی ہے، ایݙوں اے نلکا ہے، جوان وضو کریندا کھڑے ماشاءاللہ۔ تے لیکن اسیں اساں موٹر واسطے اتنی ہک اساں سیفٹی کیتی ہے، او موٹر دے نال اساں تالا لا ݙتے۔ تے اڄ دا دور ایہہ ہے جے ساکوں جتیاں، اساں جمعہ جو پڑھݨ ونڄوں، ساکوں جتیاں ٻدھݨا پوندن تالے نال، ساکوں زنجیر تے ساکوں تالا گھن تے ونڄݨا پوسی۔ ایہو ہی حال اتھاں تھیا پئے، ݙیہدے پئے وے۔ دوستو، اے موٹر دے نال تالا لڳا پئے۔ ایویں تو اللہ سئیں ساکوں ہدایت ݙیوے۔ ہݨ کیا ݙکھیندے پئے وے شہزاد بھائی؟ باتھ روم ہے مسجد دا، لیکن بݨایا پچھوں ڳئے، اوندا گٹر وی نال ہے، او تاں ݙکھیندے ہیں۔ اے دوستو، اے واش روم ہی وے۔ اچھا، اے ہے واش روم۔ اچھا۔ دروازہ ہے، او اندر موجود ہے۔ ماشاءاللہ سئیں، اللہ سئیں انہیں کوں جزائے خیر ݙیوے، جئیں اے کم کرا ݙتے۔ چالو ہے، اور انہاں دی باقی جیڑھا کم ہے، جیڑھے دوست ویڈیو ݙیہدے پئے ہوسن، باقی کم ہے انہاں دی چھت تے مقصد ہے کہ چھوٹا موٹا جیڑھا کم ہے، تے جیڑھے دوست ویڈیو ݙیہدے پن تاں ساݙے نال رابطہ کریسو، شیئر کریسو ساݙی ویڈیو کوں۔ اور ایندا جیڑھا گٹر ہے، او مسجد دے بالکل۔ جی، بالکل۔ اے کتھاں کرے؟ اے کر صاحب، اے دوستو، اتھائیں تلے گٹر ہے۔ اتھائیں گٹر ہے، اتھوں ریت پا ݙتی سے۔ صحیح ہے۔ ݙیہدے پئے وے سئیں۔ اے مسجد دا سین ہے، ماشاءاللہ بہت خوبصورت مسجد ہے سئیں۔ جی ہاں، ماشاءاللہ۔ اے دیہات دے وچ چھوٹی جی مسجد بݨائی سے، الحمدللہ۔ تے اللہ پاک توفیق ݙیوے ساکوں پنج وقت دی نماز ہی پڑھوں، الحمدللہ۔ جی ہاں، اللہ۔ او سئیں، ݙیکھو سئیں، سب ٻیا طریقہ کار ای ہوندے، الحمدللہ، اللہ پاک دا سݙ ہوندے، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ جی ہاں۔ تے بھئی نماز دی طرف آؤ۔ ایویں، ایویں، ایویں۔ ماشاءاللہ، بہت خوبصورت مسجد ہے۔ جی ہاں۔ ڄلوں سئیں شہزاد بھائی۔ جی، بالکل، ڄلدے ہیں۔ مسجد دا سامݨے دا حصہ ہک ویو ݙکھیسوں چا، اوں توں بعد ڄلسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔